اسان وارن جا ڳائڻ ٻڌا اٿو؟ نه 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 گاني ٺاهڻ واري کي شرم، نه ٻڌڻ وارن کي شرم، نه ڳائڻ وارن. اسان وارن جا گانا ٻڌا اٿئي ڪهڙا؟ پڪ ڪري ڇڏ، پڪ ڪري ڇڏ، پڪ. تنهنجو ئي آهي. پڻهين کان پڇيو اٿئي ڪنهن جو آهي؟ پڪ ڪري ڇڏ. هو وري هو اسان وارو يار، هن وارو مائٽ. اسان سان گڏ يار هجن، پوء ڀلي نه اچن. ڪليشن به مون کي جي تو واري يار جي پاچن مان ٿي پوي. خبردار! شاعري اهڙي ڪريو جنهن ۾ اهل بيت جو ذڪر هجي. مزو ناهي ڏاڍي. هڪڙي بزرگ جو ڀڄي پيو ڪؤنرو. ڇا ڀڄي پيو؟ ڪؤنرو. روئي پيو ويٺو. ماڻهن چيو روئين ڇو ٿو؟ ڪؤنرو ڳولي واه تان ٻيو ته هلي وٺو. ڇو ٿو روئين؟ چيائين يار ان هڪڙي عيب ڏٺا وري ٻئي کي به عيب ڏٺا. وڏي نصيحت وارا. قرآن ۾ رب ڇا ٿو چئي زالن نالي هن لباس لڪم وانتم لباس لهن. اسان مردن جا ڪم ٿا ماين کان وٺون. لابارو مردن جو ڪم آ. گاهه مردن جو ڪم آ، ڪتر مردن جو ڪم آ، مينهن ڏوهڻ مردن جو ڪم آ. جي اهي ڪم ماين کان ٿا وٺو ته پوء مائيء پنج ٻار ڄڻائن، ٽي تون به ڄڻ نه. خبردار! زالن جا ايڏا حق اٿو، جي مان لائوڊ تي ٻڌايان نه، سڀاڻي ماني پاڻ پچائيندو. خدا جو قسم منهنجي مولا علي کي هڪڙو يهودي چيو علي سبحان الله جو علي جو ذڪر ڪر مزو ناهي ٻاجهان مولا علي جا مريد ٻئي ٿملو ڪيا جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڻو آ. هو ٻار به منهنجي محبت ۾ آيا آهن. ننڍڙا علامه گولي واهه تان اچان پيو نه ڏٺئون چئو او ڏيک جلد ويندا پيا. نواب شاهه مان نماز پڙهڻ ويس ننڍڙي هڪڙي ڇوڪري مسجد ۾ قرآن پڙهڻ آئي مان کي ڏسي چئي چاچا تون موبائل مان ڪيئن نڪري آيو. ايڏي مون کي کل آئي. ٻار هن موبائل ۾ ڏسن رملو نڀاڳو جبي سميت نڪتو ڪي. ٻارن جون ڳالهيون لکڻ جهڙيون اٿو الله جو قسم. هڪڙي ننڍڙي ٻار ڪڪڙ پالي پوء مري ويس. روئي پيو ويٺو. ڪڪڙ تي جي پاڻ لاش تي روئو ته ڄٽ اچي مشڪري ڪيس. چي ڇو ٿو روئين؟ چي ڪڪڙ مري وئي آ. چي منهنجي زال مري وئي مان ڪونه رنس. پوء ڪڪڙ تي روئين ٿو؟ ته ٻار ڇا چيو؟ چي ڪڪڙ ته آنا ڏيندي هئي نه جوڻ هڪڙا آنا ڏيندي. اسان کي بنا هنن پنائي ڇڏيو آ. الله اڳي مايون هڪ ٻئي سان ملنديون نه پڇنديون ته ٻچا ٻار خوش اٿئي. هاڻي پڇن ٿيون بينظير وارا پيسا مليا اٿئي. ڪراچيء ۾ مون کي هڪڙو چيئرمين مليو، چيسين مان 4000 نلڪا کاڌا. گهڻا؟ 4000. مون چيو کاڌئي ته سهين، پويان ڪڍيئي ڪيئن؟ نلڪو آ سو به ڳن سميت. ڳن ٿو چوان ڪر. خبردار!